ہاں کوارا، تئی پنڈگ ءِ اولی روچ چتو گوست باریں؟ سک گران گوست۔ منا گنتے مردمان سوچ پچاں کشت۔ لہتے و اصلا زر نداں، لہتے کہ زر داں، دگہ ہزار سوچ پچ کن۔ اے کار منا نہ لگی، من سوتکا اے کار۔ تو پورا ہما بتل پیما آیا ئے۔ سر کن و پر کن و اوپ کن و ہچ۔ ٹلو، تو راست گوشئے۔ من ہرچ کارے کنوں گوں من نبی۔ من اصلا کار بہت نی۔ گڑا تو پنڈگا ویل دئے؟ من ڈوکے اوں رندی دیوں، من کلامان داتا پنڈگ، اے نی کارے؟ مردم گتے بدنامے اوں، رسوائے اوں، زر اوں ہچ نہ رسی وا۔ گڑا تو دلمانگے چی بکنئے؟ من و حیران کتا، منی پکر و ہچ کار نہ کن۔ اگاں تئی پکرا چیزے ہست منا بگوش گوں۔ منی پکرا دگہ چشیں کار نی، تو و وپار نی، تشا ما یکے دمانا منی کار شر ببی، چو و نبی۔ مردم کمو تکلیفی بسگی، کم کار شر باں۔ تو بہتاور ہر روچے کار کنے، ہما دمانا دل پروش بئے۔ چو نبی نا، کمکے صبر ببی ترا۔ بے وپاریں مردمے ئے۔ ٹلو، اگاں من بگندوں دیما منی کار شر بی، من تکلیپی سگوں۔ آؤ، گڑا منی ہبرا گرئے، انگا برو دگہ ہپتگے بپنڈ۔ کار گڑا شر بی۔ اے ہپتگا انگا برو پنڈ۔ زانئے چطوریں ٹلو؟ پنڈگ ندیاں۔ پدا من انچو نشانوں، منا وت سرا واب بد کئے۔ گڑا من نزانوں تو دگہ چکار کنئے۔ وت زانئے۔ انی منی پکر کارا نہ ٹلو۔ رندا بنی چاروں چی بی۔ منی ہبرا گرئے، پدا برو سیٹھ چلی گورا۔ منا امید ایں اے رندا ترا کارا داری۔ او، اے بدیں گپے نہ، بلے منا کار بات نی۔ دگہ رندے انگہ امتحان کن بچار۔ بلکہ تئی قسمت شر بی، ترا شوقیں کارے رسے کوارا۔ خیر، گڑا سیٹھ چلی کرا چکرے جنوں، چاروں باریں چی بی۔ گڑا کدی روئے؟ من چاروں باریں، بلکہ شنبے ءَ شتوں یا یک شنبے ءَ۔ ٹلو، تو انگہ وتی واسطہ باریں کارے در نگپتا؟ منا اڑے کار رسی، زانئے چطوریں؟ منا کار وش نبی، اصل ہبر ہمیشیں۔ ہاں، تو اصلا نسرئے۔ من زانئے چی یے؟ من گیشتر تئی پکراں۔ اگہ نہ تو کارا بلگئے، گڑا منی دل شتے گوشی برو کار کن۔ اولا تئی واسطہ کارے درگیجوں، رندا گڑا من ورنوں پہ کار شوہازا۔ شریں، گڑا ما باندا ہمشی روں سیٹھ چلی گورا۔ باز عقلی و مانی، بلے منا کارا نداری، نزانوں چیا۔ تو ہبران جوابی شر بدئے، وت پکرا جم کن، چپ و چوٹیں جوابی مدئے، انشاءاللہ ترا کارا داری۔ تو روئے عجب عجبیں جواب دئے۔ عمر 5 سالیں، تجربہ 30 سالیں، چو گڑا و کار ندیانا۔ من بچکو وتی حواسا سک جم کنوں، بلے اچانک بگڑوں۔ نا، اے رندا وتی حواسا جم کن، رد تو وتی کوششا بکن۔ من کوششا کنوں، بلے من جلدی بگڑوں، نزانوں چونے۔ نا، نا، اے رندا مبے۔ اگاں تو لوٹئے ترا اے لانچ والایاں راہ دیوں، دریائے کار ترا وش بی۔ بابا، دریا گرمیں، دریا تو نشتگئے، دریائے مردم برو شانی، من اشکتا مردم رواں شانا۔ عادت کنئے نا، ماہیگ گرئے چو زر دیاں۔ ماہیگان بو سگگ بی لانچا۔ لانچا مردم میری، لانچا ویل کن۔ انچیں کارے بی، کلورے، ساہگے، چاپے۔ او، تو عجبیں کار لوٹئے۔ تکلیفی، تو واگو ما تکلیفی سر۔ نا، انچیں بی مثلاً کلورے، سردیں ساہگے۔ لانچاں ترا مارا کشگی گے؟ لانچاں کی مردم گنتے ڈبائی لانچ۔ مردم بزگ بی۔ سبارگ شام ماہیگیں۔ اڑے ویل کا ماہیگا، گنتے میں جند بوکی دوا۔ جند میری ماہیگاں چی کنے ما؟ خراب ماہیگ ورے۔ ماہیگاں بیل، ماہیگ درد نہ وراں۔ روئے انڈیا یا دبئی یا بری کجا کجا روئے ترئے۔ روئے ملکی گندئے بری کجا کجا رواں۔ بابا، یہ ملک ملکاں، انڈیا منڈیا ویل کن۔ ما چی کارے چارگاں، سردیں ساہگی، چاپ والا کاری۔ سردیں ساہگ چیرا مردم۔ سیٹھ چلی و ترا ساہگا نندینی۔ یہ چکر رو چارانی باریں، باریں چی کن۔ تا انی کار واسطہ ادا اتکگ نشتگے؟ او دگہ چی؟ تا وشتی سیٹا من سبارگا دعوت کتا۔ چہ، شانی یا نپرے داشت؟ اکل جان، منا ورے نداری کارا۔ شنے یکی دوست ببی، آسانیں جوستی کنتی کارا داریتی۔ گڑا منا ہوں آسانیں جستے بکن۔ کوڑا جان، ترا پجا میاری شریں۔ پجا بیاری زن چی بی؟ گڑا ترا نداری۔ یکے دوستی مبی آئی نداری۔ ما رواں باریں اللہ ءِ امیدا۔ برو باریں چی بیتیں۔ تو نزانے اے رندی باریں کجام جستا کن؟ پیسرا یکے آتکا، آئی آسانی جستے کتے کہ دارگیتی، اشکرا کار مچ بلے ہر کسا نداری۔ آئی ءَ باریں چونیں جست کتگا؟ ما نزانوں، بلے آئی ءَ وا گوا کہ منا سکیں آسانی جست کتگی۔ ہمشیں باریں، چاروں چی کن قسمت۔ انی و جلسیں مہمانی ہستیں، تو چو کن گڑا اشپی برو۔ شریں اکل جان، اشپی رواں باریں، چاروں باریں چی کن سیٹھ۔ شریں، اشپی برو چکری بجان۔ شریں، انشاءاللہ من رواں باریں۔ آؤ اکل جان، من انچو پریشان ہوں، من کار نہ رسگیں، چیز نہ رسگیں۔ برو اشپی چارانی باریں چی کن، باریں مارا کار داری نداری۔ گریبی مردم کس نداری، ما انچو نشتگیں بیکاریں، اش کرا رہیں، عجبیں سوال جست کن، آئی کرا رہیں، عجبیں سوال جست کن۔ مردم کارا دارگی نہ، انچو جست مکنے۔ من اشپی رواں چاروں باریں وتی باتا آزمائینوں۔ بلے منا، منی حالا بات نی، ایشی منا نداراں اے سیٹھ۔ بلے مجبوریں، چی بکنیں ما؟ ما و مرتیں پہ شوہازا کارے گا، بلے کار جند کے نیمے ملکا، ما چطور بکنیں؟ تو ہما عجیبیں انسان نہ ئے، تئی عمر 5 سالا و تئی تجربہ 30 سالا، پدا درستیں زباناں ہم بلد ات ئے۔ نہ واجہ، ما نیوں، آ منی مستریں براتا۔ او تئی رنگا، چطور تئی مستریں براتا؟ نہ گونڈل، ما جوڑیں و ہمرنگیں۔ تانی گو من مستریں برات ایں وا۔ تو گونڈل شر مارا بیل، ما اتکیں تئی پت کرا کارے شوہازا، برے مارا کارے داں نہ داں، تو گنتے مارا سوال جواب کتا وا۔ واجہ، آ من مستریں برات بیتا، اے گونڈل ہبراں گوش مدار۔ تئی مستریں برات عمر کہ 5 سالیں، گڑا تئی عمر چنچکیں؟ واجہ، آئی دپ ٹگلتا، 5 سال تجربہ بیتا و آئی عمر 30 سال بیتا۔ آئی ءَ و چو نہ گوا؟ واجہ، دپی ٹگلتا۔ خیر، گڑا تو چی لوٹے؟ واجہ، من کار واسطہ آتکوں، گریبیں مردمی ہوں، کار واسطہ آتکوں، کاری لوٹوں۔ گڑا تئی تعلیم باز ایں، تو چنچو وانتا؟ واجہ، من تعلیم بد نہ، من چیزکے وانتا۔ ترا وتی مدرک گونا، منا پیشے بدار۔ واجہ، مئے لوگ سوتک، منی درستیں چیز گوں مدرکاں سوتک و پر بیتاں۔ او، گڑا مزنیں حادثے بیتا، تئی جندا پرواہ نہ بینا؟ نہ واجہ، شکر ایں اللہ ءَ، من اودا نہ بیتگوں، اے ساعت ءَ لوگا نہ بیتگوں۔ پرواہ نے، تو وتی مدرکاں پدا بگر و بیارے، من چاران ئے۔ واجہ، گڑا انی من کارا دارے؟ ہو، تو برابر ئے، ترا چیا نداراں؟ بس ترا یک کسانیں جستے کناں۔ تو انچو کہ جواب دا، گڑا تئی کار پکا ایں۔ مہربانی واجہ، مہربانی۔ بس شریں، تو جست کن، من تئی جواب دیاں واجہ۔ بچا، چہ تو پیسر ہم یکے آتگا کاری لوٹے۔ ما آسانی جستے کو، من شر سرا جوابی دا۔ ما ہمشہ کارا داشت۔ ترا شاباش ایں واجہ، منا ہوں انچیں آسانی جست بکن۔ ما آئیا جست کو، مجنون و لیلا کئے بیتگاں؟ آئیا منا دمانا جواب دا، عاشق معشوق بیتگاں۔ نی من ترا جست کناں، لیلا مجنون ٹیلیفون شمارہ تو منا بگوش۔ ہاں؟ واجہ، آ زمانگا بلکہ ٹیلیفون نہ بیتا۔ منا کار نے، بیتا یا نہ بیتا، تو منی جوابا بدے۔ واجہ، گڑا تئی مطلب صاف صاف ظاہر ایں کہ منا کارا ندارے تو۔ تو کہ جواب دات نہ کنے، وت ترا کار نرسینگ باسا۔ واجہ، یہ سوالاں تو ہر کسا بکنے نا، آئی کار نرسی واجہ۔ تو تی برات وڑی نیئے، ہچ نہ زانئے، شمارے درگیجگ زانئے، ہمینچکے کارے۔ تو وتی پتا جست کن، یہ دوئینان شمارا درگپت کن۔ سیٹھ صاحب، شما انچیں جست مردماں کنے کنن، شمارا مردماں کارا دارگی نہیں۔ غریباں مردم چو ذلیل نہ کن سیٹھ۔ شریں برو، شریں برو واجہ۔ ما رواں، بلے چو مکنے سیٹھ صاحب، چو مکنے، مردماں ذلیل مکنے۔ یہ جست نہ شما کنے۔ شریں برو، برو ڈنا۔ شریں تو برو، اللہ تئی روزیگا دگہ جاگہے بداں۔ واجہ سیٹھ، ما رواں، بلے تو کوشش کن، اے لیلا و مجنون شماریا درگیج کہ ترا سک گرزاں، ما زانوں سک کشن رندا کپگائے۔ ما شتوں سیٹھ، منا کار رسی واجہ۔ تو بلے ہمیں شمارا دوئینان کہ وت درگیج واجہ۔ وش واجہ، ما شتوں۔ شما کارا دارگی نئے، مردماں ذلیل کنے، انچیں جست کنے، غریباں مردم چی جست نہ کن۔ برو، برو، خدا تئی غریباں روزیگا سلام نذیری مردم۔ برو، تئی روزیگا خدا زان۔ ابا، تو لیلا و مجنون شمارے اوڑو زانئے؟ تو نوشے منی چک ئے۔ یہ میں ٹگیاں، یہ من کارا دارگی نیا، ما ہمیں وڑا گو اوشی بلی روتیں۔ یہ پادا برینو، دکان بند کنے، بے وقتیں، رینو لوگا۔